السلام علیکم دوستو، میں ہوں محمد دلشاد اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بیسٹ پوئٹری کے نام سے۔ دوستو، آج کے اس ویڈیوز میں میں شاکر شجاع آبادی کے اشعار آپ کی خدمت میں حاضر کروں گا۔ آپ دوستوں سے بس ایک ہی گزارش ہے کہ ویڈیو کو لائک ضرور کرنا اور چینل کو سبسکرائب کر کے ساتھ ہی دیے گئے بیل آئیکن کو بھی پریس کر دیں تاکہ میری ہر نئی ویڈیو بر وقت آپ تک پہنچ سکے۔ تو چلتے ہیں اپنی ویڈیو کی طرف۔ ہک مدت اندھے چور وانگوں اساں پیار کریندے رہ ڳئے۔ ہک مدت اندھے چور وانگوں اساں پیار کریندے رہ ڳئے۔ کئی وار ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے۔ کئی وار ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے۔ وت موقع محل دی تاڑ دے وچ ایویں وقت ونڄیندے رہ ڳئے۔ سوی کھٹ کوں شاکر کھا ڳئی اے، اساں واݨ وݨیندے رہ ڳئے۔ اساں واݨ وݨیندے رہ ڳئے۔ جیکوں زہر غماں دے ݙے ڳیا ہاویں، جیکوں زہر غماں دے ݙے ڳیا ہاویں، آ ݙیکھ اڄاں او جیندا پئے۔ تیݙے درد کوں سمجھ شفا اپݨی، او گھٹیاں بھر بھر پیندا پئے۔ رت نئیں رکدی اکھیاں توں، شک لڳدے جگر کپیندا پئے۔ افسوس نی شاکر زندگی دا، چلو یار تاں راضی تھیندا پئے۔ چلو یار تاں راضی تھیندا پئے۔ بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو، بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو، سکھ دا پاݨی پیوݨ ݙیوو۔ اساں وی ہیں مخلوق خدا دی، ظالم لوگو جیوݨ ݙیوو، ظالم لوگو جیوݨ ݙیوو۔ خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر اے؟ خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر اے؟ گھر ٻیٹھے چن انکار نہ کر، اساں منگدے نہیں جاگیر اے۔ میݙے مرݨ توں گواہی ݙیسی، میݙے مرݨ توں گواہی ݙیسی، تیݙے ہتھ دی پاک لکیر اے۔ ٻوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، جیکوں رول ݙتا تقدیر اے۔ جیکوں رول ݙتا تقدیر اے۔ نجومی نہ ݙراوے ݙے اساکوں بدنصیبی دے۔ نجومی نہ ݙراوے ݙے اساکوں بدنصیبی دے۔ جݙاں ہتھاں تے چھالے تھئے، لکیراں خود بدل ویسن۔ لکیراں خود بدل ویسن۔ تیݙی نگری دے وچ، تیݙی نگری دے وچ تیݙے نوکر ہئیں، پر اپݨی جاہ سردار ہیسے۔ ہے حسرت تیݙے ݙیکھݨ دی، تیݙے دیدار کیتے لاچار ہیسے۔ تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، پر اپݨی جاہ سردار ہیسے۔ ہے حسرت تیݙے ݙیکھݨ دی، تیݙی دید کیتے لاچار ہیسے۔ کہیں موڑ تے کھڑ ازماویں توں، کہیں موڑ تے کھڑ ازماویں توں، تیݙے حکم دے پیروکار ہیسے۔ باقی جڳ دے شاکر، باقی جڳ تے شاکر نوکر نئیں، تیݙی ذات دے تابعدار ہیسے، تیݙی ذات دے تابعدار ہیسے۔ دوستو، یہ بہت ہی سننے والا اشعار ہے، تو توجہ فرمانا کہ جے تنگ ہیویں ساݙی ذات کنوں، جے تنگ ہیویں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب توں منگی ضائع نی تھیندی، منگ دعا تیݙی جان چھٹے۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ یک مشت مکا تیݙی جان چھٹے۔ یہ آخری اشعار آپ کی خدمت میں حاضر کر کے اجازت چاہوں گا۔ تو توجہ کرنا۔ ہر کہیں دے وارث ہن شاکر، ہر کہیں دے وارث ہن شاکر، ساکوں رڄ کے لٹ ساݙا کوئی کینی، ساکوں رڄ کے لٹ ساݙا کوئی کینی۔